اے سئیں سامݨے ݙیکھو سئیں تساں، اے ہے پیا قلعہ دراور۔ پنج، چار، ترے، ݙو، ہک۔ السلام علیکم، کیا حال ہے؟ فٹ فاٹ ہو، خوش باش ہو؟ اللہ کرو ہسدے تے وسدے رہو۔ میں ہاں محمد امین تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل رائیڈر منڈا۔ تو بسم اللہ پڑھ تے اڄ دی ویڈیو کریندے شروع۔ ویڈیو شروع کرݨ توں پہلے سارے چینل کوں کر گھنو سبسکرائب تے بیل آئیکن پریس کر گھنو۔ دوستو سئیں، اڄ جمعے دا ݙیہاڑا ہے، اساں تیار شیار تھی تے اڄ سئیں نیو گھڑی پئی آئی میݙے کول، او میں پا گھدی ہے، جتی شتی پا تے، نویں کپڑے پا تے، سوٹڈ بوٹڈ تھی تے، ایݙے ݙیکھو سئیں جام حسین بیگ پیندا پئے تے اساں ویندے پئے سئیں کافی سفر تے قلعہ دراور۔ کیا کرݨ ویندے پئے ہیں، اے تہاکوں ویڈیو دے وچ پتہ لڳسے۔ تساں جڑے رہسو ویڈیو نال۔ اساں ہݨ نکلدے پئے ہیں۔ سامݨے کھڑا میرا ہونڈا، اینکوں سٹارٹ کر تے اساں سدھا نکلدے پئے ہیں سفر دی طرف۔ تاں دوستو، اساں پہنچے ہیں ٹائم بگلہ منٹھار۔ تاں ایݙے سئیں رحمان بھائی نے گھدا کہ نواں موبائل، اے جناب کولوں۔ اے سئیں ساݙا نواں موبائل ہے، تہاکوں میں شیپ شیپ ݙکھا ݙیواں۔ ایندی سئیں 24 مہینے وارنٹی ہے پئی۔ ایندے وچ سماں سماں پوا گھنوں۔ تاں دوستو سئیں، اساں بگلہ منٹھار توں نکل تے ایں ٹائم 251 چک پہنچ چکے ہیں۔ او سامݨے 251 دا بورڈ۔ ایݙے سئیں جام حسین ݙیکھو سئیں سگریٹ نوشی کریندا پئے۔ اے سئیں ہک ساݙا 125 تے ݙوجھا تے تریجھا، ایندے وچ پٹرول پوا گھنوں۔ اے سئیں شاہد بھائی، وریام، ایݙے سئیں رحمان بھائی۔ اساں سئیں ہݨ نکل چکے ہیں بگلہ منٹھار توں۔ انشاءاللہ تساں جڑے رہسو ویڈیو نال، انشاءاللہ مزہ آمسے۔ اساں سفر کریندے کریندے، تقریباً کوئی 20، 25 کلومیٹر سفر کرݨ توں بعد ساݙے اے سئیں سامݨے موٹر سائیکل ہن۔ تے رحمان بھائی پیندا پئے بوتل، ساݙے کول ہن سئیں فروٹ دے وچ کیلے تے سیب وغیرہ ہن، او بیگ دے وچ ہن۔ اے سئیں ساری سنگت۔ تاں دوستو، تساں جڑے رہسو ویڈیو نال۔ انشاءاللہ اساں ویندے پئے سے قلعہ دراور، کل بائیک ریس ہے، او وی تہاکوں ݙکھیسوں۔ تساں جڑے رہسو ساݙی ویڈیو دے نال۔ اساں سفر کریندے کریندے ایں ٹائم چاچڑاں شریف دی اڳلی سائیڈ تے پہنچ چکے ہوں تے ایݙے سئیں ساری سنگت کیلیں کوں لڳی پئی ہے۔ اے ݙیکھو سئیں سدھا کیلا کیویں کیتی کھڑے۔ ہاں سئیں، رحمان آکھدا پئے تساں کھمدے ہو تاں آ ونڄو، نہ تاں اساں تاں ہݨ کھمدے ہی پئے سے۔ ایݙے ݙیکھو سئیں شاہد پورا کیلا منہ وچ۔ تاں دوستو، تساں جڑے رہسو ویڈیو نال، نال نال اساں سفر کریندے ویندوں، نال نال تہاکوں ݙسیندے ویندوں۔ تاں دوستو، رات اساں پہنچ ڳئے سے قلعہ دراور دے بالکل قریب، تاں رات اساں سم ڳئے سے، کافی لیٹ پہنچے سے۔ تاں ہݨ اساں پہنچ ڳئے سے، اے قلعہ دراور دا مین گیٹ ہے، ایں کنوں اساں اندر ویندے پئے سے۔ سامݨے ݙیکھو سئیں، اے ہے پیا قلعہ دراور، چیک کر سڳدے ہو تساں۔ اساں ایݙے موٹر سائیکل پارک کر گھنوں۔ اے سئیں سامݨے ݙیکھو سئیں تساں، اے ہے پیا قلعہ دراور تے نال ہے پئی ساری سنگت، چیک کر سڳدے ہو تساں۔ اساں سئیں ویندے پئے ہیں، کوئی سیلفیاں وغیرہ بݨیسوں۔ تساں ݙیکھو سئیں، اے ٻہوں قدیم قلعہ ہے۔ او سامݨے سئیں ایندے وچ ٻاہندے ودن کبوتر۔ اے سئیں نواباں دا قلعہ ہے۔ اتھاں بورڈ وغیرہ لڳے کھڑے نے، او وی میں تہاکوں ݙکھینداں۔ اے انہاں دا پتہ نہیں کنٹین وغیرہ کوئی بݨیا پئے۔ تاں دوستو، تساں ݙیکھ سڳدے ہو، اے ہے سئیں زیر نگرانی قلعہ دراور نواب صلاح الدین عباسی، صاحبزادہ عثمان عباسی۔ اے سئیں سارا تساں پڑھ سڳدے ہو۔ ایݙوں اے ایندی کوئی ڈیٹیل وغیرہ لکھ چھوڑی ہے۔ اے سئیں اتھاں ٹکٹ وغیرہ گھندے رہندے ہن، لیکن بدقسمتی نال اڄ اے پیا بند، ایں کوں لڳا پیا تالا۔ ایݙے سئیں سنگت فوٹو وغیرہ بݨیندی پئی ہے۔ تساں چیک کرو سئیں، کبوتر ݙیکھو اتے ٻیٹھے۔ اگر سئیں اساکوں بند نہ ہووے ہا تاں ول اساں اندر ونڄوں ہا، تہاکوں اندر دا ماحول وی ݙکھاؤں ہا، لیکن فی الحال اے پیا بند۔ دوستو، اساں سیلفیاں وغیرہ بݨاوݨ توں بعد اساں ہݨ قلعہ دراور توں تلے لتھے ویندے سے۔ سامݨے ساݙیاں کھڑیاں ہن بائیکاں، اساں ہݨ بائیکاں چھکدے سے۔ اتھاں ہے پئی بائیک ریس، او ݙیکھسوں، تہاکوں وی ݙکھیسوں۔ تساں جڑے رہسو ساݙی ویڈیو نال۔ اے ساری سنگت دے نال نال اساں ہݨ سئیں ویندے پئے سے تلے۔ تساں جڑے رہسو ویڈیو نال۔ تاں دوستو، ایݙے تھیندی پئی ہے بائیک ریس شروع۔ اے تساں ݙیکھ سڳدے ہو ماحول، سردار حاجی خان مہر صاحب تے اے ݙیکھو سئیں کافی عوام۔ اے ݙے گاݙیاں۔ اتھاں سے ہݨ ریس بالکل عین قریب سٹارٹ تھیوݨ والی ہے۔ میرے ہتھ وچ واچ، اتھاں ٹائم وغیرہ ݙیکھسوں آپاں۔ تاں دوستو، اتھاں ریس شروع تھیوݨ والی ہے۔ بالکل تیاریاں کمپلیٹ تھی چکیاں۔ سامݨے ݙیکھو سئیں، ریس والے موٹر سائیکل، ہک اے ہے پیا 125 موٹر سائیکل۔ اے سئیں سامݨے عوام تساں ݙیکھ سڳدے ہو، اے سارے۔ دوستو، ریس دے سین تساں ݙیکھ گھدے ہوسن، لیکن کافی زیادہ ٹائم لڳ چکا ہے، رات تھی چکی ہے۔ ایندی وجہ کنوں میں تاں آیا ہم نکل، تاں ہݨ میں ایں ٹائم کھڑا بیٹھک تے، ݙوجھی صبح تھی چکی ہے، تاں نہا دھو تے تیار تھی چکا میں۔ تاں دوستو، ریس دے وچ جیڑھا ونر تھیا ہے، او ہے پئے شفیق مہار۔ تاں اتھاں ہݨ انعام وغیرہ اڄ ملیا ہوسے، لیکن میں نکل آیا ہاں فاسٹ فاسٹ۔ تاں دوستو، اڄ دی ویڈیو دا کریندے پئے تھیں اینڈ۔ امید ہے ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسے۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی، ساݙے چینل کوں کر گھنو سبسکرائب، بیل آئیکن پریس کر گھنو۔ ملدے ہیں نئی ویڈیو وچ، تب تک کے لیے اللہ حافظ۔